بسم الله والصلاة والسلام على رسول الله. مرحبا بكم أحبابي في الله. تكملة للدروس السابقة في ليفيلان. دونك كنا تكلمنا وقلنا أن ليفيلان Virtual Local Area Network. دونك الوظيفة نتاعها تقريبا هي وظيفة تنظيمية. فوالا. دونك وقلنا باللي commutateur catalyse on peut créer من 1 حتى ل 1005 VLAN. وكنا قلنا باللي عندنا le VLAN 1 c'est un VLAN par défaut, VLAN 2 1002 و 1003 و 1004 1005 ثاني كنا c'est des VLAN par défaut. كذلك قلنا باللي هاد لي VLAN نستعملوهم في الموين اي غروند انتربريز. وكنا تاني كنا تكلمنا كذلك كنا باللي لي VLAN sont stockés وين في دي فيشي دو باز دو دوني لو نون تاعهم سموهم VLAN.dat. وهادو لي فيشي هاد لي فيشي موجود فاش في لا فلاش في الفلاش نتاع الكوميتاتور. كي نقول الفلاش معناتها لا ميموار نتاع الكوميتاتور. كذلك كما راكم تلاحظوا معايا هنا عندنا لو بروتوكول VTP. V veut dire VLAN Trunking Protocol. هذا البروتوكول qui permet de gérer les configurations de VLAN entre les commutateurs. معناتها يدينا la gestion des VLAN لما يكونوا عندنا plusieurs VLAN لما يكون عندنا plusieurs commutateurs. عندي commutateur 1 commutateur 2 et commutateur 3. donc je peux créer les VLAN تاعي au niveau du commutateur numéro 1 et le VTP يتولى النقل تاع لي فيلان تاوعي يجينيراليزيهم ويدير لهم اون بروباغاسيون بروباجي فير تو لي كوميتاتور لي زوتر كوميتاتور. معناتها لما نكريها في الفيلان نكري لي فيلان تاوعي في الكوميتاتور نيميرو 1 سي جاكتيف لو بروتوكول VTP في لي زوتر كوميتاتور اوتوماتيكمون بيان سور كاين دي تكنيك نتكلموا عليهم ان شاء الله في الحصه القادمه. دونك هنا لي فيلان يتنقلوا الى لي زوتر كوميتاتور. تما الشيء اللي راه عندي في الكوميتاتور الاول يولي في الثاني والثالث كذلك. وشفنا كذلك لا كوموند شو فيلان بريف تعطيني ليطا نتاع لي فيلان تاوعي ولو نومبر تاع لي فيلان كريي. عندنا كذلك comment créer un VLAN. donc ما هي الطريقه باش يمكن اننا نديروا لا كرياسيون تاع الفيلان. بون دابور غادي نتكلموا على كوبي رانينغ كونفيغ ستارت اب كونفيغ. دونك جمعنتها هذا الكلام. دونك هذه نستعملوها لما ندير اون كونفيغوراسيون في السويتش نتاعي بور سوف غاردي هذيك لا كونفيغوراسيون في الميموار نتاع الكاتاليزر تاعي الكوميتاتور تاعي. دونك نستعملوا هذه كوبي رانينغ config startup config. ملاحظة في الكوميتاتور نتاعي عندنا 3 مود. عندنا لو مود utilisateur عندنا لو مود privilégié. المود privilégié هذا هو كيما راكم تلاحظوا هنا هذا سي لو مود privilégié. وعندنا لو مود دو كونفيغوراسيون. فوالا دونك حنا وين نخدمو في المود دو كونفيغوراسيون. دابور شنو نكتب كلمة VLAN ونكتب الاي دي نتاع الفيلان هنا بور كريي لي فيلان تاعي. باغ اكزومبل نكتبوا فيلان 10 فيلان اسباس 10 ونكتبوا كلمه نيم ابخي ونكتبوا لو نون تاع الفيلان. دونك هنايا سي فاكولتاتيف نجمو نسميوه ونجمو ما نسميوهش. دونك هنايا نيم اسم تاع الفيلان. باغ اكزومبل نكتب فيلان 10 نيم كونتابيليتي اند دونك جي تيرميني لا كرياسيون تاع الفيلان نتاعي. فوالا هذا كابراتيك. دونك هنا configure terminal VLAN 20 name student معناتها étudiant and دونك هنايا on a créé un VLAN au niveau de commutateur S1. فوالا غنشوفوا هنايا في كاريال. دونك هنا شادنا configure terminal دخلنا في المود de configuration. après VLAN 20 دونك دخلنا في الفيشي VLAN.dat هذاك
وكرينا VLAN 20 name student donc هنايا عطيناه un nom و on a terminé donc show VLAN brief donc هنايا نشوفوا باللي le VLAN 20 راه مكريي voilà. L'affectation des ports à des VLAN معناتها حنا الوظيفه نتاعنا شايله وظيفه تنظيميه نتاع لي VLAN donc on doit affecter les ports نتاع الكوميتاتور chaque port affecté الVLAN عندي 24 بور في الكوميتاتور تاعي فاس ايثرنت par exemple غادي نافيكتي 5 من لي بور الVLAN اللي كريته VLAN 20 donc la commande اللي نستعملوها pour créer des pour affecter des ports à des VLAN نستعملوا la commande switch port access VLAN وهنا نحطوا الاسم تاع الفيلان par exemple كما switch port access VLAN 30 شوفوا مثال هنا configure terminal دخلنا في الانترفاس دابور نتاعنا الانترفاس اللي باين افيكتيها par exemple انترفاس فاس ايثرنت 01 الاولى درنا لها switch port mode access كيما نعرفوا باللي من البي سي للكوميتاتور لاكسي يكون access ما بين سويتش وسويتش لاكسي كيش يكون ترانك اش معناتها access معناتها يكون عندنا شيء واحد يمر ترانك يكونوا عدة أشياء يمروا ترانك معناتها ينجم يفوت عدة أشياء على سبيل المثال عدة فيلان من بعد كتبنا سويتش بور اكسس فيلان وهنا لو فيلان اللي باغي نمروا ليه اي جو تيرمين نروحوا هنا فوالا هنا مثال توضيحي نروحوا لا فيغور 3 كا براتيك دونك هنا كتبنا كونترول تيرمينال انترفاس F018 دخلنا في لا 18 انترفاس سويتش بور مود اكسس غيرنا لها لو مود تاعها سويتش بور اكسس فيلان 20 اي جو تيرمين لما نديرو شو فيلان بريف غادي يقول لي باللي هنا الانترفاس فاس ايثرنت 18 غادي تنقلع من هادي من الفيلان باغ ديفو 1 وتافيكتا اوتوماتيكمون الفيلان 20 فوالا. Bon, pour modifier l'appartenance des ports au VLAN, maintenant, donc on a par exemple affecté l'interface 18 le VLAN 20, donc il se fait نكتب no switch port access VLAN ونكتب الاسم الفيلان اللي باغي نانولي لافيكتاسيون ليه. شوفوا مثال دونك هنايا نروحو المثال توضيحي تطبيقي دونك هنايا شو فيلان بريف دونك هنايا فاس ايثرنت نيميرو 18 راهي افيكتي الفيلان 20 دونك هنا تعاود دخلت في كونفيغور تيرمينال دخلت في الانترفاس تاعي وكتبت نو سويتش بور اكسس فيلان دونك هنايا لما ندير شو فيلان بريف غادي نعاود نلقى الفيلان 18 نتاعي لكن الانترفاس ما راهيش ابارتيان ليه الانترفاس 18 ماهيش تابعه ليه وانما نقلعت من هذاك الفيلان دونك كيف F011 سويتش بور مود اكسس فيلان 20 دونك لما نديرو شو فيلان بريف دونك انا عاود افيكتيت الفاس ايثرنت 011 ل 20 دونك هنا لما شفنا شاو انترفاس F018 سويتش بور واسم نتاعها دونك هنا ليطا تاعها قال لي راهي اكتيف وراهي تابعه لمن الفيلان باغ ديفو. Suppression de tout simplement pour supprimer un VLAN donc شراح نديرو غادي نكتب مباشرة no VLAN معناتها no VLAN ونحط اسم تاع الفيلان no VLAN par exemple 20. هنا ملاحظة مهمة attention avant de supprimer un VLAN réaffecter tous les ports membres à un autre VLAN tous les ports qui ne sont pas déplacés vers un VLAN actif
ne pourront plus communiquer avec d'autres hôtes une fois le VLAN supprimé. معناتها إلا كان بغيت تسوبريمي فيلان احرص باش تعاود تقلع جميع لي بور افيكتي لهذاك الفيلان اللي بغيت تسوبريميه للفيلان واحد اخر وسوبريمي الفيلان نتاعك. لو فيشي اللي حكينا عليه فيلان.dat نجمو كذلك نسوبريميوه مباشرة grâce à la commande delete flash.vlan.dat. donc delete vlan.dat باش نسوبريمي هذاك لو فيشي اللي كليناه ولا لو فيشي تاع. بون بيان سور عندنا لا كوموند array startup config معناتها لازم تكون اكومباني ديليت فيلان باش اكسبتي لا سوبريسيون نتاعك. دونك رانا نشوفوا هنايا no VLAN 20 pour supprimer un VLAN. vérification des informations. عندنا لا كوموند show VLAN et la commande show interface. show VLAN يعطيني ليطا اي لي فيلان افي اللي راهم عندي في الكاتاليست تاعي، و show interface يعطيني لي ديتاي على لي انترفاس نتاوعي. show VLAN name student باغ اكزومبل هنايا، دونك انا يعطيني ليطا والكاركتيرستيك والحاله نتاع الفيلان اللي كريتها اللي هو اسم تاع ستودنت. دونك انا سوا نديرو النيم سوا نديرو الاي دي. دونك عندنا كذلك لا كوموند show VLAN affiche tous les informations نتاع لي فيلان configuré. عندنا كذلك show interface VLAN. donc هنا تانيك affiche des détails qui sortent du cadre de secours. voilà هنا نشوفوا voilà show لي show تاعنا. donc هنا show VLAN brief show VLAN summary. donc هنا كبراتيك. donc هنايا تعطينا مباشرة المعلومات اللي رانا محتاجينها. دونك نحتاجو هاد لي شاو نحتاجوهم بور سافوار ليطا نتاع لي فيلان نتاوعي. وبهذا نكونوا كملنا درس ثاني في لي فيلان. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا.